بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شما ہمراہ مرچی کہ مراگش وشی سوبا۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شما وشی شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمائی ہوار وش باچی شرنج بہ باتاں۔ گل چاروکاں، شما ہر وہدا گل و شادا بہ باتے، کدی گم مگنداتے۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک ءَ زوت صحت تندرستی نصیب بکن۔ مردم کہ جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گل چاروکانی یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتاں، من شمئے میزبان ہما بلوچ یک رندے پدا شمارا وش اتک کنگیاں شمئے وتی مراگش وشی صبح۔ گل چاروکاں، مرچی کہ مئے مراگش ءِ توکا ما جستی حاضری یک نوکیں ٹاپک ءِ گوما، یک نوکیں گیسٹ ءِ گوما شمئے دیما۔ ٹاپک چی یے کہ من نوں گوشاں کہ تو زمستان کئیتی، گڑا زمستان ءِ گوما انچو سیرانی سیزن بھی کئیتی نا، کہ گوشاں کہ نومبر، دسمبر، جنوری، فروری، ہمے ماہ ءَ ما گوشاں کہ درسیں مردم ہمے ماہ ءَ یہ سیر کننتی۔ من نزاناں چیا، چی یک زمستانی یک فائدہ ایشی نا، زالبولانی واسطہ میک اپ خراب نہ بی، ورنہ گرماگ ءَ جستی اگاں ما گوشیں کہ گرم باز بیتی، درسیں مردمانی بیس میس ترکا میک اپ میپ خراب بینتی اور یک دومی کس پجا نیاریتی کہ ما پارلر ءَ چہ و دگہ دیمی ءَ درکگی لوگا اتکگی دگہ دیمی بنتا۔ نی ما گوشاں کہ اور ایشی چی سجن چی مین چیز چی بیتی کہ مردم گوشاں کہ مئے جو سیر وغیرہ بی آ یادگار بباں۔ یادگار کنگے واسطہ آیانا جستی ویڈیو وغیرہ بنینا کپی اور جستی فوٹو وغیرہ کشا کپا۔ میں مرچی کہ جستی مراگش ہمیں بابت ہے کہ جستی سیرانی ویڈیوز، فوٹوگرافی وغیرہ جو پہلا بیتا اور انو اشانی تکا چی فرق ہے۔ چی اگہ ما پہلے بچاری کہ جو ویڈیو وغیرہ انچو بنیتگاں بیتگاں، گوشاں کہ سی ڈی پچ کتا بیتا، بانور سالوک نشتگاں، ادا چہ دلے درائیگے، ادا چہ دلے درائیگے۔ انو اشانی توکا چی فرق اتکا، ما ہمے بابت ءَ جستی گپ و تران کنی۔ اور چی گشنتی مرچیگیں مراگش ءِ توکا اتکا یک گوشاں یک کسانی ورنا ہی جستی یک فوٹوگرافری مراگش ءِ توکا اتکا جو مئے مہمانی، علی احمد، آئی وش اتک کنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وشی، طبیعت وشی؟ شکر۔ منی گپا کو تئی بھی کندگ در۔ تو انچیں ٹاپکے چھیڑتا کہ آئی را کندگ لازم بیت کہ بعض سینیریو چما کایاں، جو سین مئے گوما بیتگاں، ہما درو چما کایاں۔ بالکل۔ ما گوشی کہ اگہ ما چاری کہ پرانے ویڈیو آں، ادا چہ دلے درائیگے، اوندا چہ دلے گبارے توکا بانور سالوکانی دیما بٹے منجلا بچگا بانور دیم درائیگے۔ انو آ درسی ویڈیوانی توکا اور انی کہ درسی مردم بنینگے پرومو ہائی لائٹس وغیرہ، چے ڈفرنس اتکا اشی توکا ما گپ کنی۔ بلے سجنے چہ پہلے تو وتی باری مارا بگو۔ منی نام علی احمد ہیں، بلے سوشل میڈیا و بازیں مردم من علی بختیار نام سرا پجا کاری، چے کہ جب من کسان بیتگاں گڑا ہمے ٹائم نوک نوک فیس بک جب ٹرینڈ اتکا بیت فیس بک بنائینگے، گڑا آ ٹائم جو استیں ہرچی وتی نام دیما پرنس، یا کہ دگہ نامے پر کنگا بیتا کہ پرنس کاشف یا پرنس علی، گڑا ما گوشتا کہ یار منا اشانی وڑا نہ کنگی ہیں۔ منا نام لکھگی ہیں، بلے نام ایک ما اور دگہ نامے بھی لکھگی ہیں، بلے پرنس وغیرہ جو چی بازیں چیز نام کائیں نا دماغا۔ من گو اشا چہ ہٹکے بی گڑا ما نشتگے تاں انچو سنگتانی بیچا، گڑا ما نام سوچگے تاں سنگتانی دیما۔ انچو منی یک سنگتی نام کہ مزی ہیئر، آئی علی ٹرپل ای ہم پدا بازیں ہمیں حساب نامانی بھی یک دورے بیتا۔ نامانی بھی یک دورے بیتا۔ گڑا ہمیں ٹائم ما سوچت کہ نام وتی بہ بی، او دیما دگہ نام پر بکناں کہ آئی چہ مردم منا پجا بیاراں۔ گڑا ما وتی نام چہ من سنگتے بیتا مختیار، ما آئی نام کمے دیم پشت کتا، گڑا بختیار کتا۔ اچھا۔ گڑا علی نام، علی بختیار نام منا مدت لگے۔ نی ہمیشہ کہ الحمدللہ ما منا نا علی احمد چہ کم و علی بختیار چہ زیادہ پجا کاراں۔ اچھا۔ اور تو منا بگوش، میں سجنے چہ پہلا گوشے کہ میں سیر والا کمو سسٹم ات کر اندا کہ چہ منی کندگ باز درائیگی، تو من انگا ما ویڈیو وغیرہ میں دیما پیدا کیا۔ سجنے چہ پہلے تو منا وتی باریا بگو تو چون اتکی فیلڈ توکا؟ منا اصلا کسانی چہ شوق بیتا کہ من جو استیں فوٹوگرافی بکناں یا ویڈیوگرافی بکناں۔ ویڈیوگرافی توکا انی اتکاں، بلے چوناں کسانی چہ منا فوٹوگرافی شوق بیتا۔ گڑا من اگاں لوگا نشتگاں، منی لوگا مہمانے گیسٹ کسے اتکا، ای موبائل لوگا یک کہ دو موبائل بیتگاں، او آئی موبائلز و کیمرہ توکا پترتاں، کیمرہ سیٹنگ کو، انگو آنگو، چتو بئی، چی بئی۔ گڑا انچو منی کماش چونا ملے، او چی فوٹوگرافی توکا و ویڈیوگرافی توکا گوشی ہچ نیستیں۔ اے جو استیں چی ایں، چی گوشنتی یار، کہ اسلام توکا جائز نہیں، انچیں اچھا۔ ٹاپکے۔ گڑا منی ہمیشہ کہ کماش چو کنونس کتا، منی دل زانتیں۔ خیر، انچو گڑا ما آہستہ آہستہ منی برات ءَ دیت کہ منی توکا شوق استیں۔ او منی برات ءَ منا کسانیں موبائلے دا۔ چی اے، ریئلمی 5، جو انی ریئلمی ءَ لگا۔ ریئلمی 5 داتی گڑا آئی ءَ چہ من وتی جرنی اسٹارٹ کو۔ منی یک سنگتے استے عبدالرحمن۔ او آئی منی موبائل ءَ چہ پہلا آئی کرا موبائل بیتا۔ گڑا ما آئی موبائل ءَ چہ بازیں جاگہ شتا، فوٹو کشتا، ویڈیو بنائینتا۔ آئی موبائل انگو یک قصہ منا یاد ایں، اگر تو اجازت دے ما بگوشانی۔ بالکل، بالکل۔ قصہ چوشیں کہ اور اے ٹائم بیتا، منی کشگ نیمگا، لوگ نیمگا چی استیں، پٹری است نا، ریلوے پٹری۔ ما ریلوے پٹری کراس کو گڑا آ نیمگا ما اسٹوری چارگا بیتیں، کجا نہ کجا یک شوق اسٹوری منی چما بیتے، ما ہمائی کیپچر بکناں، آئی کسانکیں شارٹے پہ بنائینا۔ نی اور ٹائم چتری گونے، یکی گاڑی بند بیت، میں دیما اوشتات۔ توکا لیڈیز آں، لیڈیز بھی ہما بڈی آں۔ لیڈیز بھی ہما بڈی آں۔ بچا گولا چاروں، ادا بیت کاں، تو لیڈیز بھی گوشی ہما بڈی آں۔ بگو میں بھی تا۔ بلے تئی اکاؤنٹ رپورٹ ہی جا گری چارگی تھی گوڑا۔ نا، منا پجہ نیاری، منا، I hope کہ منا نی ما چارگا ما بھی۔ ہما لیڈیز چشیں جنا جو انگا بڈی بہ گیا۔ ہاں۔ گڑا اے یک چیئے موٹیویشن بھی نا کہ شما اے چتو بڈی گوشت کا مارا، گڑا آ گوشن نے ہم بڈی نہ بیگی ہمیں حساب۔ خیر۔ آ گاڑی توکا نشتگے تاں، کماش ڈنا درت، کماش مرتی ءَ۔ آ ڈنا درت گاڑی ءَ شر کنگا لگے۔ ما سنگت ءَ چارا، سنگت منا چاری، مو سنگت عبدالرحمن، اے جو اسٹوری اے، بایدیں منی کیمرہ توکا بئیتے نا۔ ما کیمرہ تو چست کو، ما ویڈیو بنائینگے تاں کہ توکا میم نشتگے۔ توکا میم نشتگے، گڑا میم منا چارت، من وتی فوکس ایں کہ من چی کنگی ایں نا۔ ہما حساب من سنگت گوشی، معاملہ کمے خراب لگیں تو جلدی کن، شارٹ پہ جت در کئیں۔ ہاں، نہ کمے صبر، ویڈیو ہمکا لمبا بھی ہے، تو ساؤنڈ چیزیں کہتے گڑا انگا وشتر بھی نا۔ آ ٹائم شروع بیتا، یکے ویڈیو صد رندا یکو ریپیٹ کتا، یک ویڈیو پورا کمپلیٹ کتا، گڑا داتا۔ خیر، من چو ویڈیو بنائینگا تاں، ماسی ءَ گاڑی توکا چہ چک کشت روان دات کہ برو بتر چی کنگی۔ یعنی چک منی کشا کہ اوشتی، من نیشنگ من گپے، منی ویڈیو چارگی، ویڈیو ایشیں کہ ماما جوستن دی گاڑی سیٹ کنگی پشتا۔ چک گروگیں، کنٹا نشتا ماسی۔ گڑا ماسی زہر پریں کہ یکے اور بیگیں، لوگا روگی۔ او پدا میں گاڑی نیم رایا بند بیتا۔ آئی دماغ انگارا باں۔ آ پدا منا گندے کہ ویڈیو بنائینگی۔ کجام، بالکل انگا ٹاپک آئے گی کہ کجام کئی اجازت میں ویڈیو بنائینگی۔ خیر، ما ویڈیو بنائینگی، گڑا ما ہمیں چک پدا شو ماسی رپورٹ کتی کہ چوشیں چوشیں سین کنگی نہ۔ اے ماسی وہ توار کہوں تی مرد، مرد سچویشن سینیریو پورا سمجھانی کہ چی اے بے مفتا میں ویڈیو بنائینگی تا ما دا چش پسندگی، اے کئی اجازت بنائینگی۔ یکے اگہ جنکے گوشی کہ منی ما غلط بیگیں، گڑا کش و گورا باز بچک پاد کے کہ ما ایشی برات ایں۔ آئی برات جستے باز ہما ٹائم آئی برات باز گڑا جستے آنچ شورا لگے گڑا درو مچ بیتاں۔ یکے جاگہ یعنی من بچا اوشتاتگاں، من تو منی صحت تو گندگی۔ ما بچا اوشتاتا نی، یکے دچ کئے دے، اے سوال کنتے، یکے دچ کے سوال، سوال منی جواب ہوں دیاں۔ یک یکے جست بکنے، یکے دچ جست، یکے جست، من چی کئی جواب دیں، سمجھ نہیں آئے گی۔ خیر، گڑا ہمدا ما پہلے اے کہانی ما کدی کسی ما ذکر نہ کتا، اے ڈنگا منی سنگت نشتے، ما کسی ما ذکر نہ کتا۔ کلی منا وہ ہما سنگت خبرے۔ مرچی نی دنیا خبر۔ مرچی دنیا خبر کپی کہ چی سچویشن ہے۔ خیر، گڑا ما ہمدا دو شام تو۔ نائس۔ چار مبارکی جی، ما بھی خلاف آئے دا۔ خیر، بچہ ما اسٹوری شوہاز ہویا بیتگاں۔ منی چی، ما غلط یوز نہ کنا ویڈیو، گڑا من دا ہوتی جائے غلط نہ۔ دومی گپ ایش ایں کہ ما ہمدا شامات ءَ منی سنگتیں، آ کمو من چہ برزتریں، تیار تریں، گڑا آئی من پشتا کو گوشی، بھائی سوری، سوری، سوری۔ آئی شامات نوا، آئی روچ وش بیتا۔ گڑا آج راستے ما ہمودا چہ در اتکیں، نی یکو منی ہرچ ویڈیو تے من اشی کلپ چہ پہلا جو من بنائینتے تو درو ڈیلیٹ کنائینتے۔ اچھا۔ اور اے سیزن ءِ ٹائم بیتا کہ یک فوٹوگرافر یا ویڈیوگرافر ءَ لوٹی کہ چیئے ٹائم ءَ، اور اے ٹائم ءَ باز شارٹ منی در بئے۔ تئی باز وشیں پدا شارٹس در اتکگ اتاں، بلے ماسیا وتی کتگیں کار کتاں، اندر ڈیلیٹ کنینتاں۔ گڑا ادا من گوشاں کہ شمارا سبق بھی ملتا اور ادا شمئے غلطی جی، بالکل۔ چیا کہ من گوشاں کہ کسی بھی بغیر دوستائی تو ویڈیوز وغیرہ کیپچر کت نہ کنی۔ جی، بالکل۔ اے بابا، اے پاکستان ءِ ڈن ملک نہیں کہ مردم روگے تو اے پکچر کشو، اے پیشی داری گل بھئی، ادا ترا دو شامات لگی۔ بالکل، یا بالکل۔ سین نہیں تو ہمیں بسم کہ ادا انگا مردم فوٹوگرافی ایکسپٹ نہ کنگیاں، نی تو امائنی اور موسم دے دماغ خراب ہے، زیادہ ویڈیو بنی نہ گئے۔ او، نی ما ہمیشیں کہ ایشی چہ رند گڑا ما باز احتیاط کناں، او منی سنگت و ادا نئے ابروڈ شتاں وانگا۔ تیوکا درکایاں باز جاگہ نی ما احتیاط کناں کہ نی من بچا کہ من شامات نہ لگی۔ بجا کجام نہ کجام جاگہ ما پہلا فیس چارا کہ فیس اگر اگریشن والا فیس ہے، گڑا ما چی اوائڈ کناں۔ تو برو جست بکن۔ نا، جست کنے فیلنگز نہیں تے ہما جو جست کنے فیلنگز نہیں تے، شامات لگی نہیں فیلنگز کہتے۔ نی راو یکی تو حال دے۔ اب وہ جو تورے نہ گئے، سک کے فیلنگ ہے۔ خیر، نی اگا یکی نشتے منا لگی کہ بھئی ایشی اگا ویڈیو فوٹو کشیں گڑا شوق در کئے۔ نی من رواں آئی حال بدیاں کہ من تئی فوٹو کشاں، ویڈیو کشاں، تئی اجازت ہیں۔ آ اجازت اگا دنتیں و شریں، اگا نہ دنتیں آئی وتی مرضی۔ اجازت دیگہ قانونی طور پر جائز نہیں۔ بالکل۔ آئی اجازت دیگہ چہ رند گڑا منا جو پہلا جو ملگا بیتا، آ پدا منا رندا نہ ملی۔ جو شارٹ من زیرگی بیتا، آئی نی خبریں اسٹیج نشتا چی اسٹارنگ۔ ہمیشہ نا۔ نی گڑا تو مطلب کہ تو غیر قانونی کار کنگے؟ ما غیر قانونی کار شوق سرا کنگا۔ شوق سرا کنگے، بلے باز غلط ہے اور ہاں، من کہ پدا مردم امیج خراب بی، ترا دو شامات لگے تو بتی دستے انسٹرومنٹ ترا گونی ای پروشک بی، تو یہ چیزا بچار۔ جی ہو، ما ہمشی نی ایشی چہ باز احتیاط کناں، منی براتا منا کیمرہ گفٹ کتا، گڑا آئی چہ ہمشی کہ ہمکا دیر بیت کناں، ما شارٹ زرت کناں وتی بغیر اجازت۔ مطلب شارٹ زیرگی۔ شارٹ زیرگی لازم کہ وتی کانٹینٹ لازم در بئے۔ اور ہما جتی کانٹینٹ ءَ مردم بچارا، بازی جو مردم انچوشاں کہ آ نیایاں کیمرہ دیما اور سوشل میڈیا میں گوشاں کہ یک ہما دریائے تو اے کدی ہلاس نہ بی۔ شرے تو بالکل۔ شتوکا ہمیچو روے، ہمیچو روے، ہمیچو گیرے۔ کدی نہ کدی ہما مردمے پکچر کسی دیما کئیتی۔ نی پدا آئی پرسنل لائف سرا بازی ایشو کریئیٹ بیت کا۔ جی، بالکل۔ نی ہمے چیز اگا تو گوشی کہ تئی جستی کماش مولوی شرے۔ جی، بالکل۔ ہاں، اے چیز الاؤڈ نہ کن۔ بازیں مردم وت بھی ہمے، یعنی انچیں نیچر بیتی جو آیانا پکچر وغیرہ دوست نہ بی کہ کسی مئے پکچر کیپچر بکن، مئے ویڈیوز وغیرہ بیایاں۔ سوشل میڈیا توکا چیز باز شیئر باں یا یک چیزی یکی نظر کپت اور آ چیز آئی کرا روتی اور اے پیمیں بازیں چیز جو استے شنگ با، ہمے چیز ذریعہ مردم جو استے سوسائیڈ بھی کنگے ہیں، مردمانی لوگ بھی خراب بیگی۔ یک بالکل۔ مردمے تئی شوق ہے تو وتی شوق ہے پشتے چیزا کیپچر کنگے۔ بالکل، تو بالکل۔ نہ سوچے کہ آئینی لائف سرا چی اثر بیت کا۔ آ مردمانی بھی زندگی استاں، آئینی بھی شوق استی، آئینی بھی کچھ پرسنل پرائیویسیز وغیرہ استاں۔ بالکل۔ ما وتی شوق پشتا کسی پرائیویسی خراب کت نکنی، نمبر 1۔ نمبر 2، تئی شوق پشتا اگر کسی زندگی خراب بیگی گڑا باز غلط تھی۔ ایشی اچی اللہ بھی راضی نہ بی اور تو دیما شد بھی نہ کنے۔ نی ہمے چیزیں کہ نیچر باز خوبصورتیں، مردم نیچر کیپچر بکن، کجا تو یک سبجیکٹ، یک مردمے پٹے کہ چی گوشنتی، آئی بغیر اجازت اگر اچو نشتے چو قوم ہے تو کجا تا علامہ اقبال بنتے تو آئی پکچر زیرے، اے غلط تھی، آئی بغیر پرمیشن۔ اے تئی گپ شریں کہ من اے بغیر اجازت ءَ بازیں چیزے ہراب بیت کن، اگاں اے من تصویر ءَ کشاں۔ اور دومی گپ ایش کہ من تصویر کشگ ءَ چہ رند من لازم رواں آئی کرا، آئی کرا آئی پرمیشن ءَ، آئی ءَ من گوشاں کہ من چیا فوٹو کشتا او کجا دیانی من۔ اگاں تئی اجازت ءَ گڑا من ایشا دات کناں۔ من چو اجازت دی رندا۔ شارٹ زیرگا رند۔ اگاں من شارٹ زیرگا چہ پہلا اگاں اجازت ءَ بزیر گڑا ہما شارٹ جو منا لوٹی، منی جو دماغ ءَ شارٹ الگیں، آ کدی شارٹ ہم کدی زرت نہ انچو بھی کناں۔ دیم والا مردم نا یک تی نا دستے انسٹرومنٹ بھی پروشی؟ باز رندا بیتا چو منی موبائل پروشتا۔ تئی ما یک جائی ما ویڈیو بنائینگے تاں۔ من پہلا یک ٹیمی ولاگ باز بنائینتا۔ نی ولاگ ٹائم ءَ تو زانے کہ انچو کیمرہ تو روٹیٹ کنے، یکے تو پبلک ءَ پیش دارنے، پبلک ءَ چہ رند تو روٹیٹ کنی، وتی فیس ءَ پیش دارنے، پشت ءَ چی الگیں ترا معلوم نے، چی کہ تی موبائل ءِ بیک کیمرہ ہونے، تی اسکرین پشت ءَ۔ پشت ءَ چی الگیں منا معلوم نے، ویڈیو بنانے چہ رند ماسی پشت ءَ چہ کہتے ہیں، پدا ہما ماسی ءِ پشت ءَ چہ کہت کہ تو کجا، اوکے، تو ماسی اتک۔ ماسی اتک کہ کجام اجازت ءَ تو ویڈیو بنائینگے؟ میڈم، من تئی ویڈیو تو نہ بنائینگا۔ منا شوق بھی نہیں کہ من کہ تئی ویڈیو بنائیں، تو خوبصورت بھی نہیں۔ اللہ مستر، تئی اکاؤنٹ رپورٹ بھئی۔ تئی اکاؤنٹ نام مگو جلدی جلدی۔ منی اکاؤنٹ نام علی بختیار 64 ہے۔ اکاؤنٹ رپورٹ میں جلدی جلدی رپورٹ جلدی۔ چہ پہلے شما فالو بکنتی، گڑا لازم رپورٹ بکنتی۔ گڑا ماسی، چلو میم اتکا، میم گڑا۔ ماسی بگو، بلے تو وہ خوبصورت نہ بیتا، اے غلطی۔ اور چیا اللہ پاک کو دے درسے مخلوق خوبصورت بنتا۔ بلے یا میڈم جو سو تو گیشتر شوق سمجھے کہ منی اجازت بغیر تی جو تو منی فوٹو اور ویڈیو بنائیں کنے، گڑا مگو میڈم من تئی ویڈیو نہ بنائیں، اور ہمدے چے پدا ہما گپ ات کہ یک جنکے گپا بھی، گڑا آئی سئے چار بچ برات کجا چہ درکے مردم نزان۔ سچویشن کجا چہ کجا روت۔ Women card. Women card, بالکل۔ خیر، گڑا ہمدا پدا رش مچ بیت، گڑا ہمدا ادا ما لٹ نہ ہو، الحمدللہ۔ موبائل پروشت۔ موبائل، ادا موبائل پروشت۔ ادا موبائل پروشت، یہ چہ رند گڑا باز دو سئے ماہ انتظار کو۔ او آ ٹائم پی سی وغیرہ بھی منی کرا نہ بیتا، نی شکر خدائے کہ وتی کار اچے، وتی بلبوتے یک وتی کرا، وتی سیٹ اپ بنائینتا۔ مطلب انچو لٹ ورانا، انچو موبائل ادا تک ما، ادا تک من چتو رستگاں، من زاناں و منی سنگت زانتے۔ ٹھیک ہے، ما بازیں چیزیں دیتا، ما وہ کارڈ رندا بنائینتا، فیک کارڈ کہ بھئی ما ادا جو سے کارے ہیں، رپورٹری ہیں، گڑا ما ہمائی حسابا ویڈیو استغفراللہ۔ بنائینتا۔ بولے چاروکاں رپورٹ بجنے۔ ادا بجائے کہ مردم بگوشے کہ ترا فالو بکنا، تو چو وتی کہانی ہوگی تو فیک کارڈ بھی بنیتا۔ واو۔ دیما دیگہ دیگہ چے کتا؟ دیما بازیں کہانی اتکا۔ خیر، ما انی جو استیں ریسنٹلی یک جاگہے شتگ اتاں صدرا، انی فوٹو، بچکانی فوٹو واک بیتگا، گڑا سنگت منی یک گروپے استیں، گڑا آیاں منی نام بھی مان کتگ کہ تو ہم مئے گما اور کائے۔ ما آدا شتیں کہ یک فوٹوگرافر یا ویڈیوگرافر جب شوٹ کنگا در کئیت، آ گوشی من فریڈم بہ بی۔ ما کسی، مطلب، اگاں جائی ویڈیو بنائینگا، منا کسے داشت مکن، منا ہمکا یل کنے، ما ہمکا وشتریں ویڈیوز بنائیناں۔ خیر، نی آدم ویڈیوز بنائینگا تا، نی منی دل ہے کہ من اے گلی وشتر نے کہ دا مارا وشتر انت کہ گائیڈ کنگے کہ ہسٹری با اے بلڈنگ ءَ شما گندے گڑا اے بلڈنگ چش بیتا، چش بیتا، ایشی ہسٹری ءَ برگے نی، منی دماغ ءَ ہسٹری کار نہیں۔ ہسٹری انگ منا واسطہ نیست، من آدا چہ ڈنا در اتکاں۔ ما ویڈیوز بنائے گڑا سئے چار کس اتک جو ہیڈ اتاں، آ گوشگ اتاں کہ جستیں تو ادا ویڈیوز بنائینت نہ کنے کہ ادا علاوہ نہیں، بلے انی تو مئے گما ہور ئے۔ یار تو آرتئی منا ہمے واسطہ کہ تو ویڈیوز بنائین وت، بلے نئیشتے گڑا آدا چہ من در اتکیں سنگت جو من آیانی مردم اکا نہ بیتگاں جو من وتی گیدرنگ ءَ چہ اکا مردم برتاں آیانی کرا۔ گڑا اے ما جب برتاں گڑا رندا اپولوجائز کنگ لگتاں کہ انا شما اوشتے مئے گما ہور بئیتے، انچو گڑا باز انچ کہانی بنتا۔ اچھا، اور تو منا وتی وانگ زانگ ءِ بابت ءَ بگو۔ من جو استے انی یونیورسٹی ءَ وانگ ءَ، کراچی یونیورسٹی ءَ چہ۔ چی وانگ ءَ؟ Visual studies. واو۔ کجام سیمسٹر؟ First semester. دیما چی سوچتا؟ دیما ہمیشیں کہ شامات ورگے ابید۔ شامات ما گوشاں اے جب اونٹی آنی پبلک ءَ ڈیسائیڈ کنگا کلے کہ آ شامات تو جنتے یا پل دور دنتے۔ پل کجا؟ پل کانٹے کو بھی لگا، پل گڑا ہمیں آنی آیانی سریں کہ آ چی کناں۔ خیر، ما ایشی چہ فلم میکنگ توکا روگے منی کوششیں۔ ما اسٹوڈیو وتی سرے منی، من اگاں ما گوشاں من انی اگاں ادا نشتگاں، منی سر علی ءِ باز کردار ایں۔ منا جب موبائل یوز کنگ نہ اتکا، اگاں منی کرا نوک نوکا کیمرہ اتکا، سنگتے کرا چہ کیمرہ زو ویڈیوز بنانگا لگتے یا دگہ جاگہ چہ نی کیمرہ تی دستا کئیت ایں تو نہ زانے چی بکنا ایشی ما۔ گڑا سیٹنگز وغیرہ منا نہ اتکگاں، گڑا منی سر استیں سر علی، گڑا سر علی البلوشی، آئی ءَ من بازیں چیزے جست کتا، آئی ءَ من اکا تک، من اگا ادا تک نشتگ گڑا ہمائی دست ایں۔ اچھا، اور من گوشاں نی ما تی پروجیکٹسانی حوالے چہ بھی گپ جنیں، بلے زوری انی یک بریکے۔ گلیں چاروکاں نوں وہد بیتے گونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ پد تی مراگش ءَ برجا کنیں۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، چہ بریک ءَ چہ پہلے من گپ ءُ تران کنگ ءَ اتیں جستی فوٹوگرافی حوالے ءَ چی اور جستی علی ءَ چی تو سفر کتا شاما تاں گوں موبائل پروشگاں گوں نوں اے ٹیم اتکا کہ شر پروجیکٹس رسگیاں۔ نی ہمے جستی انو کہ من گو کہ سیرانی سیزن ایں، گڑا سیر ٹائم ءَ شر چونیں پروجیکٹس رساں اور پہلے کہ اگاں ما جستی من گو کہ ما ویڈیوز وغیرہ بچاریں، آئینی توکا چے فرقے انو کے ٹائم؟ نی مارا بگوشی حوالے چے۔ فرق، فی الحال تو ہمے فرق اتکا کہ پہلا یک اگا ویڈیوگرافی نام کسی گتا گڑا دماغا یک اتکا پشتا یک پچکے تار اکا گونے پشتا پشتا لائٹ گونے روگی۔ او مرچاں اے کانسپٹ پہلا نی در اتکا کہ وائرلیس کار دروباں۔ بس دگہ ہمشی تار دارو کہ کار شتا دگہ ہچ نہ۔ اے غلط ہے۔ گڑا ہمے نہ کہ ہمے بس دگہ تار دارو کہ کار شتا، نہ مرچاں ہمے بچے کہ تو، ہمے تار دارو کہ بلے چو تر وڈیرا سمجھتا بیتا، آؤ، آؤ، سبو، سبو۔ تئی بھی باری۔ تئی بھی باری کے۔ تئی بھی باری۔ مرچاں ہمے بچے جو پہلا تار گون بیتی نی آ یعنی اسسٹنٹ باں یا یعنی پشتا باں۔ بلوچانی توکا انچو تو گندے کہ یک ویڈیوگرافرے اگاں اوشتاتا، ویڈیو فوٹوگرافرے آ جو استیں وتی کار کنگا بھی بانور دیما نشتا، یکے ادا چکے وتی موبائل کو فوٹو کشی، یکے ادا چکے انچو پدا یک یک درو کایاں اوشتانی۔ جب تک سالونکا منع کتگا مبا گڑا کس نہ۔ اے رش ایں، انچو رش ایں کہ اب جو فوٹوگرافر تو لوٹینتا ویڈیو بنائینگے، ویڈیوگرافر، فوٹوگرافر تو لوٹینتا بنائینگے، وتی کار کنگے، تو آئی کار کنگا نلے، حالانکہ رندا پدا ترا ہمیں ویڈیو ضرورت باں۔ ہاں۔ موبائل تصویر ترا نہ لوٹاں، ایشاں نہ ایلاں، بلے ہمیں جو اسسٹنٹ جو ہستیں، ایشاں اٹے نہیں۔ اے اٹے سیڈا ویتے۔ اے سیڈا ویتے، سیڈا ویتے۔ سالم گوانے رضا جا رہے، انچو۔ نی ہمیں تار دارو کر ہمیں کارا کنگی۔ اور دومی گپ اشی کہ مردمان جو ہستے انو کی ٹیما ٹرینڈنگ چل گئی پرومو، ہائی لائٹس۔ High lights. بلے انگا جو استے لاتی مردم، لاتی انا شو مزنے کچے مردم ہمشی کہ اشانا پورے سی ڈی لوٹی کہ کیا چی کتا، کیا چچو ورگ وارتا، کیا چی کتا۔ درو چیز اشانا لوٹی۔ یکے اگر گیسٹ میں نشتا، گڑا آئی لازم ہول دیں کہ ہاں، دے نشتا۔ آئی برو دپانا حساب۔ لے۔ مطلب کہ آئی جب ورگ ورگا بھی آئی ویڈیوز وغیرہ بنیں، ہمیں حسابا۔ نی آ ولگ دپارا کریں۔ ہمیں حساب ہے۔ کہ آ ولگ وتی دپارا بھی وشی سرا وارت نہ کن کہ من ویڈیو بنگی منی رندا پدا درو مردم گندنتی۔ ہمیں حساب ہے۔ اور من گوشاں کہ فنکشنز بچا، اگاں ما دگہ رسم وغیرہ بچاریں، دگہ ذاتانی، بلوچی ایک دم ڈفرنٹ ہے نا، زیادہ تر لوگ یا کنڈے توکا بیتی۔ بالکل۔ نی اودا لائٹنگ ءِ بھی باز مسئلہ بیتی۔ اور دومی گپ ایشی کہ مردم ترا نیلاں۔ نیلاں۔ درو مردم کائیں جلبندی رسم ءِ چارگ ءِ واسطہ۔ اور شما چو اودا ویڈیوز وغیرہ بنینیتا؟ پہلا تو ایشیں کہ نیلاں نا مردم۔ دگرانی توکا چوشیں چیز نیست، بلے میں بلوچانی توکا انا نہ سمجھاں۔ اگاں آیاں منع کنگے گڑا تو آیاں بے حرمتی کنگے۔ صحیح کہ آیاں منع کت نہ کنے تو نی یک بقول تئی کہ یک کمرہ توکا کنجسٹڈ بھی، رش بھی، او پدا گرم۔ حالانکہ سردیں ڈن، سردیں ڈن درا تو سردیں۔ بلے ہمکا رش بھی، چی بھی، گڑا کمرہ سک گرم بھی۔ ایشانی پدا سمجھے، کیمرہ والا وہ اوشتاتا، فوٹو والا اوشتاتا، ایشان کیمرہ نو مکے لگی، یکے، یک دستاں گوں ایشاں سیڈا کنگی، یکیں گوں داشتی، یکیں گوں چش کنگی، دارینی کلی من کیمرہ مہ لگی نا۔ گڑا یکو آواز دیں گے بس کہ سیڈا بیتے ویڈیو بنائینگا، سیڈا بیتے ویڈیو۔ باز کم مردم کایاں کہ فوٹوگرافرز اور ویڈیوگرافرز آنی گما کوپریٹ کناں۔ انچی کہ مردم جب مئے دیما کپی کہ مارا، مئے گما کوپریٹ کنی، گڑا ما ہم آئی گما کوپریٹ کنیں۔ ما چاریں کہ ہمکا گیشتر بی، ما آئی گما کار بکنیں و آئی کار ہمکا وشتر بکنیں۔ اچھا، مطلب شما وتی ٹیم ءِ بارے ءَ بگوشت کہ یک سیرے و یک مردمے کور کت نہ کن، ابھی چو رش ءِ توکا۔ شما ٹیم چو جوڑ بوتا؟ ٹیم فی الحال ایشیں کہ منی ہمے گروپ ءَ من نام گتگا، ما لہتے جاہے رہیں۔ چونا تو ما پہلا من ترا گوشتگا کہ سیر ویڈیوز وغیرہ ما نہ بنائیناں اکا۔ جب ملی گڑا منی سنگت استاں، گروپ سے مردماں، گڑا گروپ ءَ چہ ما یکے دو براں وتی ما، آیاں یکی ءَ یک کارے دیں، یکی ءَ یک کارے دیں، انچو۔ یکی فوٹوگراف۔ سنبھال ما ویڈیو بنے نا۔ من ہمے کناں کہ تو ویڈیو بنے، ترا اے کپا، اے شارٹس، اے چش تیرگی، یکے بی رولز سرا بی، یکے فل ویڈیوز سرا بی، گڑا ایشی ءَ ہمے جو بی رول ایں، گڑا مطلب بی رول والا یک ویڈیو بنائے، مطلب سیڈا بیتے، سیڈا بیتے، من بھی اوشتاتگاں، منی بھی کار ہمے، من حالانکہ فوٹوگرافر آں، ویڈیوگرافر آں، بلے منی کار بھی ہمے کار بھی کہ اسسٹنٹ والا کار بھی، اے سیڈا بیتے، اے سیڈا، ہمے حساب ہے نا۔ اچھا، اور جو گوشنتے کہ جیسے ما ویڈیو ایڈیٹنگ ءِ گپ بجنی، پہلے کی ایڈیٹنگ ءَ ما گوشے کہ ما وتی مراگش ءِ اسٹارٹنگ ءَ گو کہ منی کندگ من دل ءَ بانور در آئے گے۔ گباریانی توکا ویڈیوز روگی، پکچر روگی، بانور سالونکے، تے گوشنتی۔ یک زمانے ہمیشہ 90s زمانے کی جو ویڈیوز بیتگاں، ہنی جو استے پرومو وغیرہ بے، شما چو ایڈٹ کنیں، چے مردم والا انگا ہما گبارہ والا چیزیں لوٹی۔ ہاؤ، ما انگا آسان تریں کہ مردماں یک تالی توکا چہ کشگ بقول تئیگا و یکے اگا سال یک مرد جنین اوشتاتگاں لوگ مردمانا، گڑا آئی ءَ یک فوٹو زیراں، آئی ءَ زوم، ہمکا زوم کناں کہ آئی دیم ءِ پمپلز بھی ظاہر بہ بنت۔ پدا رندا زوم آؤٹ کننتی، ہمدا چہ فوٹو کشگ بی، پدا نی شارٹ چینج بی، سالونک چی بچک کے سرا کہتے ہیں، بچک کے شارٹ زیرگ بی، پدا رندا ہمدا چہ فوٹو کشگ بی، پدا ایشانی کتاب توکا چہ فوٹو در کہتے ہیں۔ کتاب چہ پچ بی۔ مردم نشتگا، محفل توکا چہ یک جنکی دیم توکا چہ دل درائے فوٹو آسمانا والے کی گبارے توکا چہ دل پدا دل چہ پروشی توکا دگہ فوٹو در کہتے ہیں، ہمے حساب ہیں۔ اور پرومو وغیرہ والے چے بنا رہے ہو؟ پرومو ایشیں کہ مرچاں باز، مرچیں جو کار ہیں، باز سہولت تر بیتگاں، وہ باز جاگہ، ما گوشاں پوسٹنگ کار باز آسان بیتگ کہ یک کاری تو بچے، یک کار ویڈیو ہے، نیم گھنٹہ توکا ما ایڈٹ کتا۔ انی ایشیں کہ بانور ءِ جو استیں، اگاں مارا ہرچ ہائر کنتے ہیں، آئی الگ ڈیمانڈز باں کہ مارا چی چی لوٹی، او ما چارے کہ آئی چی پرووائیڈ کنگی۔ آیاں لوٹی تابش گانا، ما اردو گانا ما کنے، آیاں انچو ہمے حسابا گڑا ویڈیوز وغیرہ بنائینے ما۔ کہ کلائنٹس، کلائنٹ آیاں لاڈے لاڈے والا گانا لوٹی۔ آیاں ہمے چلمی بزگاں، ہمے حسابے گانا لوٹاں۔ نی ما پہلا تو ہمے کلائنٹ چاریں جست کنے کہ ترا چی لوٹی۔ اچھا۔ نی مطلب ہما حساب شما ایڈٹ کنے دے۔ نا، اے گوشگ لوٹگیاں کہ جیسے شما چارج چنچو کنے؟ مئے چارجز ایونٹس آنی حساب ءَ باں کہ چی یک ایونٹ ہے۔ پورا سرجمیں بلوچی ایونٹ ہے، جلبندی، نکاح، جستی، رخصتی اور ولیمہ، انی شپ۔ اے نی چارگ بی کہ آئی فوٹوگرافی لوٹی، ویٹ، آئی فوٹوگرافی لوٹی یا ویڈیوگرافی لوٹی، انچو آئی کلی جسٹ فوٹوگرافی لوٹی، گڑا جو استیں ما انڈر 50 ءَ ما کوشش کنیں کہ مئے کار بہ باں، چہ کہ مارا پدا دگہ آئی مردم توکا پلس البم ہور نا؟ البم ہور ہیں، لازم ہے۔ کجام گلاس والا؟ گلاس والا، جو برزا گلاس بیتی۔ او آیانی ایڈیٹنگ الگ پدا دگہ ٹاپک کہتے ہیں کہ البم ایڈٹ واسطہ جب چی روتے ہیں، یو ایس بی روتے ہیں کہ سلیکشن واسطہ۔ من تئی تصویر کشتاں، نی تصویر من ایڈٹ کتا۔ Unlimited pictures. Unlimited pictures. نی منا یو ایس بی میں بنائے نا ترا دیاں کہ بھئی تو جو استے سلیکشن کنے تصویراں البم واسطہ۔ گڑا آئی ءَ 3، 4 سال انگا لگی کہ انگنی صبر، دگہ روچے من ترا دئینی، انچو باز ٹائم لگی سلیکشن ءَ۔ اچھا۔ من گوشاں کہ جستے، اے چیز منا باز شر لگے کہ من بچارے کہ بلوچی ایونٹ ءَ بچارے سجنا چہ پہلے جلبندی۔ ہو۔ آئی بعد اینی نا، مرچاں ہلدی ہم گون ایں۔ 4 روچے ایونٹ بئی نا؟ 4 روچے ہو۔ آؤ، 4 روچے ایونٹ بئی اور 4 روچے ایونٹ ءِ گما ترا پلس جو استی، البم بھی مل لگئی، گڑا باز شری اے رینج ءِ توکا۔ چہ اگاں ما دگراں بچاریں آیانی نہاد بازاں اور مردم لگ ما ہمشی کوشش بکنیں کہ مئے کوشش ہمے بئی کہ ما ہمکا کمتر بکنیں دیم کلائنٹ ءِ حسابا و کار ہمکا وشتر بی۔ نہ، سیر وغیرہ ابھی دگہ بھی ایونٹس کائیں تی، پر ڈے حساب ءَ شما چچو چارج کنے تا؟ پر ڈے حساب ءَ جو استیں، ما چار کہ ایونٹ چی ہے، اگاں برتھ ڈے بی یا کہ انگیجمنٹ بی یا دگہ انچ کار پارٹیز وغیرہ بم، پرائیویٹ پارٹیز بم مردمانی، آیانی حساب ءَ گڑا انڈر 20K ما کوشش کنیں کہ مئے کار بہ بی۔ آئی توکا البم یا کالی انلمیٹڈ پکچرز؟ نہ، نہ، آئی توکا یو ایس بی بیتیں۔ او کوشش کنیں کہ یک کسانکیں پرومو ویڈیو ہم ایشاں پرووائیڈ بکنیں۔ مطلب آئی توکا پکچر اور ویڈیوز دوئیں بئی۔ جی۔ لہتے مردم کایاں برتھ ڈے واسطہ، اشی کالی مارا کلک لوٹی، پکچرز وغیرہ۔ آئی شما آئی گڑا جو استیں 15، اراؤنڈ 15، 12 انچو۔ اچھا، صحیح۔ آئی توکا یو ایس بی ما پکچرز انلمیٹڈ۔ انلمیٹڈ۔ پکچرز ایڈٹ باں نا؟ ایڈٹ باں۔ ایڈٹ باں، درو پکچرز درو پکچرز ایڈٹ باں۔ نی ما فوٹوگرافرز ما چاریں کہ کجام پکچرز ایڈٹ لوٹی، او کجام پکچر بیسٹ ہیں ایڈٹ کنگ واسطہ، ہمایا ما وتی حساب ایڈٹ کنیں۔ اچھا، یہ گڑا چو بھی باز بی کہ ما اگاں ہما فوٹو مطلب ما ایڈٹ کتا، او ایڈٹ چہ رند لہتے تصویر مئے کرا چہ پش کپت، ما گڑا فوٹوز را داتاں، گڑا آیا پدا فوٹوز پدا روان دنت کہ اے بچتگاں، ایشاں بھی ایڈٹ کنوں انچو۔ چی لہتے مردم باز کانشیس باں کہ جو مئے پکچرز وغیرہ یا پرائیویٹ پارٹیز وغیرہ یا سیر میں تو بانور پکچر آ مس یوز مباں۔ بالکل۔ آؤ، شما گڑا چون آیانا چوشی تسلی دیتا کہ شما پکچر مس یوز نہ باں؟ ما ہمے وڑا تسلی دینے کہ مطلب من اگا ایڈیٹنگ وغیرہ من وت کناں۔ من دگراں نہ دیانے۔ چیا ما اگا من دگراں بدیانے گڑا گوشت نہ کنے کہ جائی نہ جائے چے کہ فوٹو تصویر دگہ جاگہے روتیں کہ مردے اگا وتی لوگ ءِ کسانیں چک اگا جو استیں وتی لوگ ءَ ایڈیٹنگ کنگے، گڑا اے لوگ ءَ چہ کس گوہر پشت ءَ چہ کہتے کہ اے تصویر ءَ منی کرا دیم they, من گروپ ءَ روان دینی ہوتی۔ اچھا۔ گڑا ہمے حساب ءَ من پمشکا اشاں ایڈیٹنگ ءَ دگرانی دستا نہ دیاں، وت کنانے۔ او ایڈٹ کنگ ٹائم ءَ منی رول اے استیں کہ شپ ٹائم ءَ ایڈٹ کناں، شپ ٹائم ءَ کس نے، کس من ڈسٹرب نہ کن، او کس نئیتے انٹرپٹ نہ کنتے منا کہ اے کئیں، اے چی ایں، اے ایشی تصویر ءَ روان دے۔ پمشکا من کوشش کناں کہ من نائٹ ایڈٹ بکناں، گڑا بہتریں۔ او پدا ما البم جب مئے بنی کئیتیں، گڑا انچو زانے کہ البم یکے روچ ءَ کئے ایر بی، گڑا دومی روچ ءَ ما برنے ڈراپ کنگا۔ او آ ٹائم ءَ بھی مارا باز چی بی کہ لوگ والا گوشاں تصویراں چاریں نا، چاراں سالونک بانور کایاں چون۔ ہمے ٹائم ءَ بھی ما باز وتا کنٹرول کنیں او لوگ والا سمجھانے کہ اے ٹائم ءَ اے تصویر جب تک آیانی دستا نہ رواں، حالانکہ مئے لوگ ءِ مردمانی بھی اگر تصویر باں، مطلب مئے میتگ ءِ توکا اگر سیرے بیت، آیانی اگر تصویر باں، گڑا آیاں بھی ما سیو کنیں کہ جب تک منی کرا چہ کار پورا نہ بی، سالونک و بانور ءِ جو کلائنٹ ءِ منی آئی دستا نہ رو، آئی ءَ چہ علاوہ تھرڈ پارٹی منی کار دیت نہ کن۔ ہمیشی کہ اگا تو دگہ کسی کلائنٹ ئے، بٹ اگا آ لتکا تو شتگے لہتے مردم کائے، مئے پکچر زیر مئے سر روان بدے۔ اے والا سسٹم شما ایشی چون ہینڈل کرنے تا؟ ایشاں کہ استاں کہ بعض مردم کہتے منی تصویر کشو، رندا جو استے من ترا نمبر دیاں، گڑا منی نمبر سینڈ کرنے گو۔ اور ما جو استے ڈائریکٹلی ایشاں گوشیں کہ من تصویر کشگاں، منا اے مردم توار کتا، تو باید اے مردم کرا برو، تصویر من اے روچا ایشی کرا دیم they, گڑا تو اے روچا ایشی میسج بکن، وہ تصویر را دے، من را دات نہ کنانے۔ اچھا۔ کہ بلوچانی توکا بھی چو باز ہے نا، تصویر کشگی، اے منی تصویر کش، اے منی تصویر کش، ایشا گڑا رندا پد منی کرا روان دے نا۔ گڑا ہمے حساب ہے ما، من ڈائریکٹ آیاں ہمے گوشاں کہ تصویر ما کشگاں، بلے تصویر ترا اے مردم کرا چہ ملاں۔ اچھا، اگر من گوشاں کہ جیسے لوگے ءَ سیر بیگے اور جیسے اودا لائٹنگ وغیرہ پرابلم بی یا کہ رش وغیرہ، شما چون سیٹ اپ کنے تا، چی پیم آئی پکچر کیپچر کنے تا؟ چی اگر ما ہال وغیرہ حساب بچاری، اودا وت لائٹنگ وغیرہ استے، شما کہ اسپیس بازا کہ شما برائیڈ ءَ بگوشے کہ تو ای پیم پوز بدے، ای پیم، اور پلس برائیڈ بھی کمو ای ٹیم مئے بلوچ برائیڈ کدی کدی بے ہوش بیگی۔ بے ہوش بیت، ہو۔ اور جیسے انو باز بہتری، پہلا بے ہوشی بیتا نی، وت ترا پوز کنا گوشا کہ منی پکچر کلک بکا، ای پکچر کلک بکا۔ شما چو ہینڈل کنے تا لاتی شائے برائیڈ بیت؟ ما پہلا تئی ہمے جو ٹاپک ہیں کہ روم ءِ توکا انٹر بئے لائٹس کم باں، گڑا آئی واسطہ ما الگ وتی ایڈیشنل لائٹس ما را وتا گون بی، کیمرہ سرا ماؤنٹ کرنے، گڑا باؤنس کرنے، گڑا ما چارے کہ چکا لائٹ مارا ضرورت ہیں، کیمرہ حسابا، تصویر حسابا، ہما حسابا لائٹ دینی ما۔ دومی گپ ایش ہیں کہ یک شائے بی تو کہ شرمائنگا بی باز پوز دات نہ کن۔ ما گڑا ایشی ءَ کل یک گپے گوشاں کہ اے ٹیم انی جو اتکا، اے پدا نئیتیں۔ اوکے۔ انی اگر تو تصویر نہ کشے، رندا تو چی بئے کہ یار من تصویر نہ کشتا، یکیں روچ جی تصویر نہ کشتا، گڑا جو استیں من چو اے تسلی دیں کہ اگر انی تو تصویر نہ کشت، پورے زندگی تو پچھتائے نے کہ من اے روچ تصویر نہ کشت۔ اور جستی ہمیشہ نا کہ راتی فوٹوگرافر با پوزنگ کنن سوجے ایتی بانور وت، بانور چہ زیادہ این نزاکت آئی میں تو کبھی تے ہوچے تو وتی برو میک اپ پکچر بکش۔ ہمیں کہ پوزنگ والا میں کرا دیکھ بچکے کہتے ہیں آپ پوز سمجھے نہیں۔ تو ما آئی الگ ٹیبلٹ یا موبائل گون بی آ وت جستے پیش دارت نی کہ ترا اے وڑا پوز کنگی ہے۔ اگاں آ وڑا نہ سمجھت، فوٹو پیش دارینگا چہ نہ سمجھت، گڑا ما وتی بچکے راہ دیں، بچکے کرا کہ ایشی ما پوزا بکن، چش دستا دار، انچو ہمے حسابا۔ ہما حسابا ما اوشتاتیں، گڑا ہما حسابا شما انچو اوشتے، انچو۔ اچھا، اور دگہ چیزے ہستے، یک ٹرینڈنگ چلگے کہ سک کندگے بانور سالونک اور پکچر کیپچر بیتا۔ آئی ءَ ما گوشیں کینڈیڈ فوٹوگرافی۔ او، آ لازم ہے۔ چونکہ سالونک بانور پہلا رندے ملگا، پہلا گوشت نہ کنے، مرچاں آ وڑا نہ، پہلا چو بیتا کہ سالونک بانور ہما ٹائم ءَ وتی دیما، یک دومی دیما گندگا، فرسٹ ٹائم ءَ دیما گندگا۔ مرچاں چو نہ، مرچاں وتی درو چیزاں گوشاں کہ چی کنگی، چی نہ کنگی۔ او، آئی واسطہ ما الگ کینڈیڈ فوٹوگرافر داریں کہ رینڈملی جو تصویر باں، ما آیا گوشیں کہ استاد شما، نی شمے ٹیم ہے کہ شما وت موتانا گپ بکنے۔ اچھا۔ گپ کنگا چہ رند گڑا ما آیا کندے، آگا وت موتانا نہ کندگا جو بیان لاتے نا کہ شائے باں۔ گڑا ما انچیں فنی ٹاپک کاریں کہ آیانی کندگ در بیتیں، گڑا ہمیں اے فوٹو مسٹ ہے۔ او، مطلب، اے منا وت پرسنلی باز شر لگی کہ یک یادگار چیزے کہ دو مردم کندگے اور خوش آں۔ خوش آں۔ اور اشی پشتا ما گوشاں کہ فوٹوگرافر بارے کجام کجام چی گوشنتی کندینوکے ہبر اشانا گوشنتی۔ اے ہمے ٹائم بازیں چی بئی کہ ما ترسیں کہ دیم مردم دلا مکاں۔ اگاں ما گپے کنیں، کندینو گپے۔ پہلے تی گپ داری۔ پدا ہما گپ۔ گپ ایشیں کہ پہلا ما سوچ سمجھے کہ دیم مردم چون اگا اگریسو ہے گڑا ہمائی حساب ءَ گپ کنیں۔ یا آئی عقل سمجھنے استاد کم کند نا۔ لاتی ما گوشاں کہ سالونک جو سے باز غصہ والا بیا۔ ہاں۔ حدا سے گیش غصہ والا بیا۔ تو آئی ما ہبر کنگے جی ویسے جو باری ہبر بکنا مکنا۔ او بالکل، بلے ما جستے بانورے تھرو گڑا آئی ما گپ کنائیں۔ اچھا۔ کہ اگاں انچو تو گوشے کہ یک اگریسو سالونکے بی، زار ءَ پریں اوشتاتا، گڑا ما آئی ءَ بانورے تھرو ءَ اے گپ ءَ پرمائنے کہ نی شبو چش کن، نی شبو تو چش کن، انچو۔ مطلب، وہ گوشے کہ مردم گوشے کہ چے کنگی شمارا بس کیمرہ گونی اور بٹن دبینگی، پکچر کلک کنگی، بلے شما منی پروگرام ءِ مقصد ایشی کہ یک فوٹوگرافری جو کئیت شمے کرا، شما یہ توار کنے تا وت اور جستے آ شمے کارا کنگے، شمے جستے یادگار مومنٹا مزید یادگار بنینگے واسطے شمارا خوبصورت خوبصورت تصویر دے اور شما ایک ما کوپریٹ نہ کنے تا۔ اور میں گوشاں پلیز کوپریٹ بکنے تا، اور جب تک شما ایک ما کوپریٹ نہ کنے تا، شمے جستے ایونٹ چو صحیح طریقے چی کور بئی۔ پکچر توکا یکی دست پیداکی، یکی سریگ پیداکی، اور ما گوشاں کہ اگاں جلبندی چیزے بیتی، بازیں مردم گوشاں نی شتک بہتری اتکا۔ کہ ترا پورا بانورا نادینا سیٹ اپ وغیرہ کنا، مطلب ترا اسپیس دیا کہ ما وتی رسما کنگے، ترا میں پرومو وغیرہ بنین۔ یعنی جی۔ باز فرق انی اتکا۔ باز فرق اتکا، باز فرق اتکا۔ پہلا چون بیتا، پہلا جو استیں اگر فوٹوگرافر اوشتاتا گڑا آئی اوشتگا ہی جاگہ نیستیں، آ ویڈیو چتو ببنینی۔ نی ہمیشیں کہ مرد بچکے کا اوشتاتا فوٹوگرافر، آئی الگ اسپیس دیاں۔ آئی پہلا اے بیتا کہ رسم شروع ڈائریکٹ شروع کننتی نا، حال نہ دیاں۔ نی ایشیں کہ پہلا فوٹوگرافر ء ویڈیوگرافر ء پرمیشن دیاں کہ ما نی اسٹارٹ بکنی۔ اگاں تو ریڈی چیا ہے نا، انو کہ جنک وغیرہ نشانو وتا نا ریلز وغیرہ لوٹی کہ ما بانور سرا اگر ما میں جو سکہ ایر کنگے، شانی پکچر مارا لوٹی، ما ہلدی جنگے، اور یہ چیز باز بہترین ہے۔ کہ مطلب موشا کم ریسپیکٹ بھی بدیتا فوٹوگرافرانا۔ شمے واسطے انچو کائیں کلی کار ہی نہیں کہ آ بٹن دبینی آئیے جیسے داستان شما اشکو آنے شامات بھی ورائنی موبائل بھی پروشی۔ بالکل، بالکل۔ نی آئی ٹیم تک آئے تو چے گوشگ لوٹے کہ چے میں پروگرام میں ٹائم ہلاس بوتا۔ بازیں نے کہتے ہیں کہ گوشی تو کچیا چارجز کنگے۔ تئی چارجز لکھا ہائی ہیں جی، حالانکہ تئی من ترا وتی چارجز ہمے حساب ء گوشتاں، اے مارکیٹ ء حساب ء، آ حساب ء نہ نا، باز نہ۔ گڑا ما آ دیم کلائنٹ مردم گوشی، باز نے انچ کہتے ہیں، ترا چی کنے تو کلی تصویر بٹن نہ تو جنے۔ بٹن نہ جو بن جنگا، بٹن نہ تو کا جو سیٹنگز وغیرہ ما آیا تو کت کنے، اے کیمرہ جو منی دست ہیں، اے 3-4 لکھ کی تو اگر اس کلک کی گڑا کلک کے جنگ واسطہ صرف 3-4 لکھ انویسٹ کنگی ہیں۔ انچو نہ بھی۔ اور ہمیں اگر ہمیں کیمرے شو موقع پہ لگے میرے 3-4 لکھ ہمیں ایشی سیکیورٹی باز ما کنے کہ وتی اسٹریپ انگو دستانگو بند نہیں کہ باز چی باں کہ رش تو کا دستے چیزیں لگے تو مردم کپی ہمیں ما۔ گوشن ہے کہ فوٹوگرافر کہ دستی اڈے ٹوٹ جائے، کیمرہ نہ ٹوٹے۔ کیمرہ نہ ٹوٹے، مئے است و نیست ہیں، مئے لاپ ہیں، مئے ما اگاں ادا تک، مطلب ادا نشتگیں گپ ہیں، مئے ہمائی ہی یارت ادا تک۔ بالکل۔ اور ما گوشاں کہ، مئے گوشاں کہ ما پدا وتی منی مراگش ہلاس بیتا، موشا ہما جو فوٹوگرافر شما ہائر کنیتا، توار کنیتا، شما ایونٹ وغیرہ کنی واسطہ پلیز، پلیز آئین ما کوآپریٹ بکنیتا۔ اور شما یہ چیز ما دیتا، اگر تو یک کسی گما کوآپریٹ کنے، فوٹوگرافر وغیرہ نی، آ شما گما یہ چہ ٹرپل کوآپریٹ کنا۔ ما کار شما دیتا جستی آیا مزید خوبصورت طریقے چہ کنا، بس آیانا کمو اسپیس لوٹی اور کہ استی کوآپریٹ وغیرہ انما بکنتا۔ اور باز باز منتوار تمہیں مراگشات کہ باز شر لگے اور باز دکھ بھی بیت کہ تر دو شامات بھی لگے تا۔ دو شامات بھی لگے تا۔ چو بازیں اسٹوریز ہستن جو پرائیویٹ ہیں کہ انگا تک ریویل کنگے موسم ٹائم نہیں نہیں۔ منی حالا گڑا دگہ مراگشی کنگ ڈیوٹی منی لگت مشت بیت۔ گوشت کنے، گوشت کنے، ایشی تو گلے چاروکاں نوں شمارا دگہ وتی ہوسٹار اجازت، انچو ما دعا گوتی مراگشی بندات کو جو دعا گوتی مراگش ہم ہلاس کنی۔ وش باتیں، خوش باش، گرنج باتیں۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میارے۔